گیاں بوتگیں، اگاں کت سرایاں ہست۔ پدا ما دگہ پانگ ہمے واجکار بوتگاں، تقریباً 14 سال۔ شما ہم یک مسجدے بوتا۔ ہاں، ہم دے دیزک؟ ہمود چہ محمدی۔ محمدی، ہاں۔ شہر محمدی۔ اے وہ 1400 ہم۔ گڑا آ زمان شما درس وانتا ہما مکتب رپتے؟ نہ، نہ، من نہ۔ اچھا۔ 12 سال گتر بوتگاں، پانگ یک عبداللہ عبدالگنی نام ہے کہ آ۔ ہر کجا نشتگیت، وش و درہبات و سلامت باتی۔ مروچی یاتگیں در خدمت استاد حاجی خداداد دہواری کہ دربارہ زندگی نامہ وت ہبر کنت۔ اے واجہ یک استادان و تاریخدانان و شاعران و بزرگانی دہوار زمین و شستون انت۔ واجہ تو یک بری دربارہ زندگی وتی گوں ما ہبر کن باری۔ ما واجہ حاج خداداد آں، دہواری آں، حاج مولا چارشنبی زہگاں۔ اول ما بوتگ محمدی۔ اپا محمدی ویل کرتے ہستے زنگیاں۔ زنگیان ویل کرتے چند سر زنگیاں بوتگیں، اگاں کت سرایاں ہستے۔ پدا یہ ہتگیں ادا۔ تقریباً 40 سال بی کہ ما دلکوان ما زورتا۔ زیون 10 کیلو برنج زورتا پہ 1,500,000 تومن۔ اے دوئیں منزلان من زورتا پہ 1,200,000۔ درست۔ 10 کیلو برنج پہ 1,500,000 و دو منزل پہ 1,200,000۔ واجہ چند سال تو؟ منا 96۔ 96 سال تو۔ ما متولد 1309 ہاں۔ 1309۔ 1309۔ ہاں۔ اے وہ 1400 ہم۔ گڑا آ زمان شما درس وانتا ہما مکتب رپتے؟ نہ، نہ، من نہ شدم۔ ہیچ مکتب نہ رپتے، درس نہ وانتا؟ ما ہنچ کھایو کچی بوتگے، مئی پہ من پروردگار بکش۔ ماج وار دے، ماج ببند، ماج چون بکن، برو ہاک بیار، دار پچین۔ ما نہ رپتگ ما۔ بلے بوتا منطقہ شما مکتب بوتا سر پہ محمدی وانگو؟ مکتب مسجدی بوتا، چی مکتب نہ بوتا۔ مسجد بوتا۔ مسجد بوتا کہ بعد ما رفتم مسجد، تعلیم گرفت، قرآن تعلیم گرفت۔ من نہ رپتے تو نہ؟ ہاں۔ رپتے تو؟ من نشتگ۔ نشتگ نہ؟ نہ۔ 4 سال من کویت بوتگ۔ ہما کسان تے رپتے کویت؟ جوانی۔ جوانی، ہاں۔ ہاں۔ 3 سال بزرگی بوتگ۔ 2007۔ اچھا۔ 12 سال گتر بوتگاں، پانگ یک عبداللہ عبدالگنی نام ہے کہ آ، اے لاشا چہ گراش مرد، گراش مراشانی مردم بوت۔ ہما بم پیر کش رفتا، نفت گتری پاک زورتا۔ ہاں۔ یہ نمائندہ ماشین تویتا، ہر ماہ یک کشتی چہ جاپان یا 500 ماشین، 450 ماشین، 10 روچ بعد یک دانگے نہ ات۔ اے 2000آن و 1600آن پیدا سالانے، چمی ابوظبی و کویت و گتر آئے آثار بوتے۔ درست۔ دو ماشین میں آؤ، یک 83، یک 84، لوٹتوں 85 بیاراں، یک برفتن سفارت کاغذی دات، 20 روپیہ گرفتے، کاغذی دات۔ فلانی اجازہ حق یک ماشینی بابا، واجہ نشانی حق دو ماشین بابا، ہمیں 10 روپے گرفتے نہیں۔ ما رفتیں شاگا ایشان کہ چیر کسان کہ ماشین تولید کنے، شان شکایت کرتا۔ مئی ہزار ہزار ماشین اوشتاتا، باندات یک 500 میلیون مالیات بدے۔ ماشین ہم بہا نہ بیں۔ شما پہ کہ آئی بند کنی، نوں می ماشین ملک بہا بے۔ ما رفتیں کاغذ نہ داتے۔ گوش اگہ بند کرت نوں تا 84 ویل بو یا 85 گزارش بند کن۔ نہ ہوتے۔ نوں گڑا ما دگہ پانگ ہمے واجکار بوتگاں، تقریباً 14 سال آشپزی بوتگاں۔ لندن رفتگیں۔ اے گرماناں اے واجہ وت جن شکرانی 3 ماہ مصر، اپ دگہ سال 3 ماہ لندن، دگہ سال 3 ماہ فرانسہ، دگہ سال 3 ماہ لبنان۔ اے ملکانو پہک گشتہ۔ و خبر و عراق زندان بوتگاں۔ اور زبان عربی، انگلیسی ہم بلد ہے؟ ہاں، کم کہ بلد ہے۔ بلد ہے، ہاں۔ ہاں۔ ما ہفت نفر رفتیں کہ رویں پہ قاچاقی کویت۔ گتا چہ عراق گپتیں۔ زندان کرتیں۔ خبرو۔ ہر نفرے 74 لاکش جتگیں۔ بلے مردک کرمان شاہی یا سنی مذہبی۔ ہاں۔ وش وش جتیں۔ ہاں۔ سیانی مرو جتیں، سیانی باندا جتیں 60۔ اذیت مبی۔ ہاں، 14 بہمان پہ پوشی۔ یعنی جتیں گڑ در کرتیں شمیلہ۔ ہاں۔ چہ ایران شلمچے در کرت، تحویل داتے۔ گڈا آ مئی ہمراہانی مردمانی زراں ہلاس بوتے۔ من اگس 70 یک 2000 تومن من گون ات، من پدا وت لانچ 80 نفر جمع کو، لانچ و برتیں کویت سر کرتے۔ 4 سال ما کویت بنتے۔ نوں اش کویت ما آخر دا ازدواج کرتا۔ ہاں۔ جوان بوتگ۔ درست۔ نوں اے جوان ہما، ما میراثدار بوتگیں۔ درست۔ کشاورز مارا ہزار ما ہزار مزدان، ہزار من گیشتر، 2000، 3000 ہرمار رستا۔ واجہ چاہ من جتا۔ پت چکارے بوتا؟ ہاں؟ خدا مرزی پت چکارے بوتا؟ پت ہم ملائے بوتا، ہم جوڑاہگے بوتا، ہم نجارے بوتا، ہم پیش امام یک مسجدے بوتا۔ ہاں، ہم دیزک؟ ہم چہ محمدی۔ محمدی، ہاں۔ شہر محمدی۔ ہاں۔ درست۔ سرباز بوتیں، پہ 100 تومن مار معاف کرت۔ درست۔ اے دبا میرے بوتے شستون۔ ما واج رفت 100، 100 تومن تحویل داتا، برگے حاتم حضرت جاتے۔ بلوچ رفتے ہیں دبئی و کویت آ زمان، چون کر رفتے ہیں؟ ما کویت قاچاقی رفتے۔ قاچاقی، ہاں۔ ہاں۔ دبئی بغیر جواز شناسنامہ ایران گون بوتیں، ہم ایر چہ گپتے۔ درست۔ گڈ پہ ویزا رفتگ، ویزا داتگ، جواز داتگ، ہواپیما رفتگ۔ یعنی سری اول قاچاقی رفتی؟ اول قاچاقی رفتگ۔ راہ چاہان دانت، پدا یہاں تک ویزا رفتی۔ ہاں، ہاں۔ سفارتان کہ ایر کو، یک سفارتی کویت ایر کو، یکی عراق ایر کو، یکی دبئی ایر کو، یکی ابوظبی ایر کو، ہم سفارتان اجازہ کہ مارے جواز سفر دا۔ درست۔ نون اش، مثلاً تو من کفیل تے، من ضمانت تے۔ آ واجہ دگی ضمانت، آ واجہ دگی بغیر ضمانت دگہ ایر نہ گئے۔ ہاں۔ بلکہ تو منی ضمانت بوتنے کہ من آئی آقا ضمانت اگر خیانت، قط پہ من خیانتی کو من مسئول۔ درست۔ کفیل تے۔ ہاں۔ چو بوتو۔ چو بوتو۔ واجہ دربارہ عروسیان و رسم و رسومات بلوچان، نا زمان، یعنی زمان خدامرزی پیشان پیسر، مارے برای کم انچکا آگاہ کن۔ واجہ عروس کہ بوتا، آیان کہ دست سے جیب شب چیزی مان بوتا، ڈھول لے کرتا۔ تو مثلاً وتی زہگ آروس کرتا یا سنت ات کرتا، ڈھولان جا آورتا و ڈھول بوتا، دو شپ دو رو، یک شپ یک رو، صحبت بوتا، مردم صحبت و رقص کرتا۔ آیاں کہ بے بچاری بوتا، یعنی ہنچو کم کہ مردم یک مردمان لوٹائیں تو یا آورتا جنین و مردین و چوشش اعلان داتگ زمانگا۔ ہاں۔ و گیشتر کہ مردمان آواز کہ دولت نبوتا، سجلے نبوتا، جوازے نبوتا، چیزے نبوتا، مردمان کشاورز بوتگ۔ درست۔ درست جو گلہ و چمشان مچ و ہامین و ہمشان بوتا و گیشتر کشاورز بوتگ۔ دگہ دکان نبوتا، دولت نبوتا، مثلاً اے سبزی جاتے نبوتا، میوہ جاتے نبوتا، ہمے ہربا و ہمے نام بوتگ کہ ہمشانی اعلان دات۔ درست۔ واجہ شخصیتانی بزرگ سراوان، کسی را آشنائی تہا گونش قدیمانی بوتا، نویسندگان و شاعران در قدیم بوتا ہیں۔ لہتے پہلوان ہتت، اش سرباز ہتت۔ ہاں۔ سرود شجات، شعر شجات۔ دگہ مت سراوان، سرودی و سازی نبوتا، اے مدت کہ ہمے تلویزیونان در اہتن تو ہمے رادیونان در اہتن ہمشان۔ اول ہمے پہلوانان یا شعر شجات، 10 تومن تو داتیں، 5 من داتیں، چار واجہ داتیں، ہم یک ہفتگی نیست پدا رفت۔ بلے گیشتر کہ اینگو مت جہلگان بوتگ، مثل پیشین و سرباز و ایران شہر و گیشتر ہمان بوتگ۔ واجہ دگہ شعر بات پر ما بجان۔ مئی پہ یک داستان بستہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ما شمارا قسمت بوت کہ آخری پیغمبر ما شما بوت۔ و مئی پہ تعریف کرت رب العالمین کہ چشی پیغمبری فرما دیم the. تعریف کو کہ حضرت آدم پیم کو، حضرت حوا پیم کو۔ تعریف کو کہ پدا شیطان رفت بٹال دا حوا و گندم وارت۔ رب العالمین حضرت جبرائیل دیم the کہ برے شو تا حوا تا پیر کر و حضرت آدم سر اندے پر۔ اے گپ مولوی عبدالعزیز جت کہ ہا کہ حضرت آدم عزرائیل اے سرندے بیاورت۔ مشرق۔ ہند۔ نو مئی پہ ہمیں داستان بستہ و شان تعریف کرتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خالق زیبدار جہان بانی، بادشاہی مملکت رانی، یا الہی کہ نی ترسانی، دگہ خدا نے بغیر تو۔ یا الہی کہ نی ترا ثانی، است محبوب رب سبحانی، اے ہفت طبق آسمان نگہبانی، و دو کف بند اے ماہ نورانی، مصطفی سردفتر نبیانی، مصطفی سرتاج نبیانی، حمد گویا من خدا را ہر زمان و ہر مکان، پاکیں یکتا جلیل آئی امر کل پکان، قل هو اللہ احد نیست کس شک و گمان۔ قدرت رب پچاری کہ چونی جوڑینت جہان، اے دراج کو دار و جنگل و کوہ و لنجی زمین و آسمان، بحر و بر و مار و مور و مرگ و ماہیگ انس جان، پشت آپا پرش کرتا اے زمین پر بندگان، راہ داتا مئے سرا پیغمبر آخر زمان۔ مئے نبی سردار عالم مصطفی دردانگ انت، میدان محشر ہنچو شیر ء پانگ انت، چہ آئی ء شفاعت ء ہر کسے دل مانگ انت۔ محشر ء گپ و بیانیں گوش کنے عاقلان، خالق پاکیں قرآن کلیں دنیا عرض کنت، پرواز کنت اے روچ کنٹا یک برے روح بو روان، یک برے سور دمیت و پہ حق مردگان، کل عالم پاد کایان گڈا مرن اہل جہان۔ ولی من دوزواہ پہلی کساک دشوارگ انت، اولا سرات۔ انچو شمشیر تیز رو مانند مو بارگ انت۔ آہنیں پلکاں چہ سجینیں جہین یارگ انت۔ و بے نمازان و نازکاتانی کش و پیشانی گم بردارگ انت۔ ہر کئی گاک و کنان روتان لونج ظاہر۔ ہر کئی زان و روان زہرا فیت استرا۔ ہر کئی سوریت روان اندی پہ حوض کوثرا۔ چست بنت اے کوہ چو پشما دریا ہشک اندر میان۔ اے زمین وسیع انت چو پرشا کوہی من نیز من بیان۔ مغرب ء مرگے بہ بیت مشرق ء حسن عیان۔ دل منی گوید بکشم نقشہ اندر جہان۔ بیائے دوتاں گوش بداری شہر و تنک مردمان۔ با خیال خود بچاری او موجیں خاطران۔ دنیا فانی و پناہان اختگن آخر زمان۔ آ نبی نیکی مرداں ہر کدی سے ظاہران۔ کوریں دنیا گذشت و رپتیں جاہ المدام۔ حق شمارے یک بلاہ دشمن روی زمین، لعنت اللہ و شیاطین حکم داری ہمچنین۔ تو حکومت حکم کن تو بیت بندی در جبین۔ منزل عربان گوشن بیت۔ تو حکومت حکم کن تو بیت بندی در جبین۔ ذکر اللہ درود بہانے تب بشور دفتری۔ اے لئین دجال قوم نابکار سرسری۔ اے ہنر باز حرامی ہنچن کاری کتیں۔ مار و تاوس کہ پہ وت کو مندر جنت شتیں، باغ بوستانی بدیستیں، پر وتی لعنت کتیں، کہ خودم کردم کہ نالت بر خودم باشا کہ جنت در کرتم۔ ربی بابا کلاس دے دانے گنجمو۔ باغ بوستانی بدیستیں، پر وتی لعنت کتیں، رپتہ نشتہ چو فقیران بی بی گفتار کتیں، تو بورے گندمارا بی بی زبریں نعمتی۔ بی بی ازو موارا دشمن رفتار شتیں۔ انچ کوارتی زیبائی گار بود۔ آج حضرت آدم عیسی آدم بود نا، آج فارا ترا۔ واجہ دی بی بی آرا حضرت جگ پہ جتیں۔ حضرت ون یک دعائے خدائے بے نیاز۔ ظلم کتی بنفس خدا گناہ بسیار باز۔ گر ببخشے مئے گناہاں بلکہ ما بیں سرفراز۔ جنت و باغ و بہشتی و شتی دور و دراز۔ گوشت خدائے لامکان رائے ملائک جبرائیل۔ کک بزش رب دارا خالق الرب الجلیل۔ حضرت و بی بی حوا دنیا ببر بے قال و قیل۔ حضرت بی بی حوا راہ بیر کو حضرت آدم بو چرندے۔ حضرت و بی بی حوا دنیا ببر بے قال و قیل۔ حضرت ایر کم دنیا مشرق کوٹ و قصیل۔ حضرت کرت خیال فروت عقل و دلیل۔ من ادا بی بی متوائب چگہ من زرد و ذلیل۔ آن صفی اللہ بگوشت جد کل امتان۔ حضرت آدم اصلی نام صفی اللہ انت۔ آن صفی اللہ بگوشت جد کل امتان، ماش بی پاک جد پیو۔ آن حلیل اللہ بنا کو مسجد بیت الحرم، جا کو صلواتی بلند کو فروت لطف و کرم۔ مومنا بیائے بہ مکہ نور پاک محترم، گر خدا را راضی بی بی قربان کن جان و سرم۔ ہر کسی یتیں پہ تواب چہ گناہاں پاک بیت۔ نیکی ء دپتر براں کس 707 تاک بیت۔ انچشیں کاراں پہ توفیق قوت و پرواک بیت۔ کسی کہ جیب پر رپت نہ کنے۔ انچشیں کاراں پہ توفیق قوت و پرواک بیت۔ ہر کسی گناہاں بشوری تازہ چہ مات بیت۔ آ گناہانش مہ دنیا مہ ناچیز گار بیت۔ مئے پدا یتیں چہ دورا سینہ اش پر چاک بیت۔ حاجانی حج قبول انت دیگر صلوات بیت۔ حاجاں ببن مدینہ ہنچ باد سرسرا۔ با سلام حضرت و آ رسول پیغمبرا۔ ما گناہکار شفاعت کن روز یوم المحشرا۔ ملا چارشنبے بیان کو من جہاں یک قصہ ای۔ اے خدا مارا بدے من جنت یک قصہ ای۔ قصہ مختصر، مع السلامہ۔ منت وار، دست درد بکن۔